ዕስለ ማለት ፈራሓ ዝእከብሉ እካበ እዩ እቲ ናይ ብሓቂ ተቓላሳይ ንህዝቡን ሃገሩን ካብ ዘለዎ ፍቕሪ እንታይ ዓይነት ፖለቲካ እንታይ ዓይነት ቁጠባ ቴክኖሎጂን ስለ ፍልጠትን ህንፃ ሕርሻ ወተሃደራውን ፀጥታውን ትካል እንታይ ዓይነት ወፍርታት ወዘተ እንዳበለ ብርቱዕ ሃገራዊ ሕልሚ እዩ ዝገልጽ እዚ ሰናይ ባህ ግዜ ብዝኾነ ዜጋ ይምፃእ መን የምፀያ ብዘይገድስ እታ ኣብ ህዝብን ሃገርን ክርያ ዘደለ ጥራይ ተገድሶም እቲ ሓቀኛ ፖለቲከኛ ካብ ሓቀኛ ተኹላ ዘፍልዮ ነገር እንተዝሃሊ ግና ፀገም እዩ ብዓብዩ ሓቀኛ ፖለቲከኛ ምባል ግርምቢጥ ይንባዕሉ መራሕትኹም ንዓኹም ይመስሉ ዝብል ምስላ ብቐሊሉ ዝረአ ትርጉም ኣይኮነን ዘለዎም ሓያል ህዝቢ ድኹም መራሓ ክፈጥር ዝኽእል ኣይኮነን ስለዚ ኣብ ምንታይ ሓይልኹም ኢሉ ዝሓትት ዘሎ ማቴዎ ዘለኣለም እዩ ስዒድ መሓመድ ቀርበልኩም እየ ሰናይ ምክታል ኣብ ሳልስቲ ኣብ መንጎ ዶናልድ ትራምፕን ፕሬዚደንት ጆ ባይደንን ናይ ክትዕ ባይታ ተፈጢሩሎም ብቕዓቶም ብስለቶምን ዕላምኦምን ዝቐረበሎም ሕቶታት ብኸመይ ዝበለ ብቕዓት ይምልሱ እቲ ዝዓበየ ናይ ብስለቶምን ተቐባልነቶምን መስፈርቲ ኮይኑ ሓባር ዝኾነ ምልክታት ክህብ ተረያዩ እዚ ከምዚ ዓይነት ናይ ሓሳባት ክርፍስ ፕሬዚደንት ጆ ባይደን ብወታእታእን ደንበርበርን ክብል ብምርኣይ ጥራይ ዘይኮነ ናይ ድኹም ሓይልን እርጋነ ምልክታት ከርኢ ስለ ተዓዘቦ ደገፍቱ ኣዋሪዱና ባይደን ፈጺሙ ካብዚ ውድድር ክእል ኣለዎ ዝብሉ ደገፍቱ ተረኣዮም እዮም ጆ ባይደን ንባዕሉ እወ ልክዕ ኣነ ንእሽተይ ኣይኮንኩን ከምቲ ናይ ቀደም ጎበዝም ከለኹ ክንቀሳቐስ ይኹን ሓያል ድምፂ ወይ ኤነርጂ ክህልወና ኣይትፀበይኒ ምስ ሓሰውቲ ምክታ ብጣዕሚ ከቢድ ክብል ተሰሚዑ እዩ ክልቲኦም ወገናት ኣብ ክትዖም ኣነ ንኣሜሪካ ከም ዝገበርኩላም ኣነ ከም ዝሰራሕኩን ከም ዝፈጠርኩን ንስኻ ግን ኣብ ታሪክ ናይ ኣሜሪካ ተራይ ዘይፈልጥ ውርደትን ዕንወትን ኢኸምፅኻልና ንስኻ ሓሳዊኻ ሃገር ክትመርሕ ብቓት የብልካን ኣነ እንተ ተመሪፀ ነዞም ኩሎም ሰረቕትን ኮራፕትድ ዝኾኑ ሰበ ስልጣናት ክጉሕፎም እየም ኣነ እንተ መሪሐ ውግእ ዝበሃል ኣይክትርዩን ኢኹም በዓል እዚ ግና ክንደዝ ዝኣክል ቢልዮናት ዶላራት ብኸንቲ ኣባኺኖም እዮም እዚ እንዳኻለ ዘተኸስ ሓይሊ ዘይብሉ መራሒ ዳግም ክምረፅ የብሉን ንዓይን ተመሪፅኩም ግና ንኣሜሪካ ናበየናይ ብራኻ ከም ዘደይባ ክትርዩን እዩኹም ወዘተ ዝኣመሰሉ ክትዓት ብተመስጦ ተዓዚብናዮም ከምቲ ተዓዘብናዮ መቸም ክልቲኦም ተወዳደርቲ ኣብ ውሽጢ ሓደ ሰዓትን 38 ደቓይቕን ኣዝዩ ፈታኒ ዝኾነ ሕቶታትን ኣብ ዘተፈላለዩ ውሽጣውን ኣህግራውን ጉዳያት ዘለዎም ብቕዓት ዝፍተሽሉ መድረኽ ኢነርኢና ነዚ ምስራኹ እዘን ብስም ተቃወምቲ ይኹን ደገፍቲ ዝተኸፍለ ቐፅርታት ንዓድና ንሃገርና እወ ንህዝብናሲ እንታይ ዓይነት ፖለቲካዊ ማሕበረ ቁጠባውን ካልኦት ናይ ሃገር እስትራቴጂን እዮም ዝሓልሙላ ኢልካ ተሓስብ ኢኻ ንሓደ ሓደ ግዜ እውን ጌናዳ ናይ ሃገራዊ እሙን ፖለቲካዊ ሓይሊ ሰልፊ ወይ ውድብ የብልናን እምበር ነቲ ዝመርሕ ዘሎ ይኹን ነቲ ስልጣን ተወዳዲሩ ክስዕል ዘደለ ሓይሊ ዓበይትን ንናይ ህዝብን ሃገርን ረብሓ ዝቐደመ ዝሰርሕዎን ዝበኸርዎን ንሓድ ሕዶም ብሓይሊ ሓሳባትን ክትዕን ኣብ ቅድሚ ህዝቢ ተሓቲቶም ዕርቃኖም ዘውፅሉ ናይ ሓሳባት ውግእ እንተነዳልወሎምሲ እንታይ ዓይነት ቁመና ምርኣና ነርና ስልጣን ህዝብን ዕጫ ሃገርን ንወለዶታት ዝዕኑ ኣብ ወንበር ክቕመፅ ስቑኢልካ ትዕዘብ እንተሊኻ ንስኻ እውን ተሓባባሪኻ ማለት እዩ እቲ ኣብዚ ጽሑፍ መሰረታዊ ዛዕባ ገይረ ዘቕርቦ ዘለኹ ንሕናሲ ንዲሞክራስያዊ ክብርታት ክሳዕ ክንደይ ዓቕምን ብቕዓትን ኣለና ንምዃኑ እቲ ፍትሒ ኢልና ንጭርሖሲ ንባዕልና ኸ ናይ ፍትሕታት ቐርጺ ኣብ ውሽጥናን ስነ ልቦናናን ኣብ ክብርታት ባህልናን ኣለና ድዩ እዚ ሕቶ እዚ ብቐሊሉ ክንምልሶ ዝከኣል ነገር እዩ ፍትሒ ከም ፀሓይ ንዅሉ ሓደ እንተ ኾይና ሓደ ፍትሒ ንተቃዋሚ ሓደ ፍትሒ ድማ ንደጋፍ ዝበሃል ነገር የለን እቲ ኣብ ውሽጢ ዘሎ ህዝብና ንጎኒ ገዲፍና እቲ ኣብ ዲያስፖራ ዘሎ ህዝብና ከመይ ዝመሰለ ስነ ልቦናዊ ቁመና እዩ ዘሎና ካብ ውሽጢ ብሰርፍት ኣልቦ ምልካዊ ስርዓት ሃገርና ገዲፍና ተሰዲድና ትብል እንተኾንካ ንስኻ ኸ ኣብ ተሰለፍካሉ ፖለቲካዊ እካበ ከመይ ዝበለ ናይ ፍትሕን ዲሞክራስን ቁመና እዩ ዘለካ ኣብ ውሽጢ ንብዙሕነትና ዘዳረግ ነፃ ሓሳብካ ናይ ምግላፅን ብሓርነት ናይ ምዝራብን ኣብ ካሕ ዝበለካ ፖለቲካዊ ደንቢ ክስለፍ ወይ ድማ ካብ ኩሉ ሓራ ዝኾነ ሲቪል ኮንካ ክትነብር ምስ ዝደሊ እቲ ናትካ ፖለቲካዊ ብቕዓትን ቁመናን ክሳብ ክንደይ ንፍትሕን ዲሞክራስን ኣብ ውሽጣዊ ክብርታትካ ኣስፊርካ እያ ትርከብ
بعقمنا نزاب دقزلو ناي زيتا فرالي اكابتات ناي دليت فتح عمانتات مسنعزبو تنزبه زحا كاب هاگر او اجندا زرحاقان ناي هزبن رب هاگرن بخداعات حليف كامهاب تسلفان انصار منقص زيكونا انصار هزبن لولاويت هاگرن انصار التاريخنان كبرتاتنا تسلفو ناي تخوالو عسلقوين بترخبهم زغف بارياتهم دوما ناتي زبلو هاگر او اجندا يخون ناتي زبلو استراتيجي زيبولهم ناي تلاخن تحنجيركن أبكالسن مسواتن كالو تحنجيركا سلطان كجبت ناي مدلاي ناي قبرنياتات إكابتات كوينم ترخبهم A gang is where a choir goes to hide يبل ميك مانتل عسل مالت فرحاتن رعوداتن رسطة أمان زي بلوم سبا زحبولو شفرا وي عسل مخانا ميقلتهم زي أبستفرا لي حقرات نعزو وزلنا ناي قانقس عسلتات إكابتات دما كابزا أبلا على تتاس استفالي باري أزفل لي بلومن نايزو جحام تقراوي مقود كم أبنت نترينا دما حدا نصدرو نحاوو نهزبو نهاقورن فقر زي بلو والكسب يخون عسلة كمي بيلو نعانا نهزب تقراي بز تفالي تأمر كفكرنا نتبام زيوم حاس صوتن تبلس المخانم كقال عمنا عزبالنام ناتوم هزبي بغندي واقع استفترة هاقر زرناشون بانديرون هزبون هاگرون تاريخون زي فكر امسول عسله كمي بيلون عنان زي فلترنا تقارو كم لخنان كفكرنان يخال كبلو نزوم وردتن ياتات كم حسوم كوارد ومن كتفتفو من عزب زولو زي تفرالي اسمات اكابتات كساب حمسة زغونا ودبات بزي كوم نقر كاب حاد عسله نابكا لعسلتات اسمات النقايرة عنكيل الكبلة جيزيان زعارة بندما ساكن دي ابدياس برازول الاليت قال زغ مرح نقرات كتعرار يخون كمرح عاق من بغعاتن كم زي بلو بقبر عمس كيريو كابستا بقسة تعزبتن تموكران يخون رانيش اوشو بولوتشان سار absolutely important the problems are too big and they are too small نزيات مساسل دراس بيان هاي الغمز بولو دما زعابي تقامنا أمونغو زغات منا بدوتاتن اتساب انزلو فلليو سراح انت ببقعة تمليخو اتساب حارماز اتقدل دما انشو هاي زغير تقامنا كم حارماز زغزفو اتزمرح دما ناي انشو مثل انت اللي وقنا انا اتسو حرامز كوبكوبا عق مثل زي بلن اتساقامنا انا قزفن انا تحلالخن يخايد كبل نزوم ناي انشو قمانا زلوم زي بقعة مرحتي أركانهم يكالعهم إذا لك عوشتنا بدقة نسحنا زلنا خونتات بقلت ذات سبارغيو مراحتي بالطعمي مهايمات زي بقعات سوساعات تبلت سنتخوينم ناي هزبن ولدوتات عجهاقر بحادة زي ربح عنشوا مرحنت كعانو نريوم هجون تابدقة نريان زلنا أبستفر علينا عسلة كابتات زلوا عسلتات بالفعانات وصل زمرح زمسولو تيلن ماتيو زلالم كالسي فلاب دغزلو اليتات ايرتران ايرتران اليتات كم يقاتريو بزحاتهم زلو فلايد ماب تي غزي غينات لك كما ما لي ياسو زقالو زنورو وي بحفشات مرب زبله تقالصو كما يخيدلو كاب غزينا بجيل كاتام انا قالس زمزنو بنهزب خات قالس دا يتقالسني طابي نهزب خات قالس لو يتقالس ني تت نهزب خا مالت حزبو تگراوي نهزب تگراي انت يتقالس نهزب السودان كو مسواتنت كخفل انت يلني قل علي حسودي حسودي انا تگراوي كوينا حربنيا تگراوي كوينا لالي حزب تگراي فوتو خالي حزب ول انت يله قل علي حاسودي سوزي حزب تگراي فوتو نهزبو يفوتو نقدا السودان اون تخوينو نهزب السودان فوتو كاون حزب تگراي وين فوتو ارترا اون تخوينو نهزب تگر ارترا يفوتو نهزب ارترا خبلبو يقالس مسواتنت يخفل كمتم دك 16 17 عامت قلعو فنجي زرغصو ابزانا زرم صناتوان فنجي رغص حيوتو يخفل عدو يفوتو مسواتنت يقفل كل عينات مسواتنت من انت من انت حزب ارترا حزب ارترا ديموكراتيك انت غورن تولو حزب ارترا سلامه انت غورن تولو تغراوي تقا تغارو نتقا
نتكر سو من انت حزب ارترا تقالس ارتراوي من انت حزب تكراي وني قالس له معناتي من انت حزب ارترا زي تقالس تكراوي معناه ارتراوي من انت حزب ارترا نئي زي يولو عمچوتنا نبره اتسوكي لزنبر تكراوي معناه ارتراوي من انت حزب تكراي تقالس اي انت لنكن قال عالمي اوكي ان انا هلوتس حماتات نافقيت نجر سرات عوت كم مقلي سكت ما تجراي مقلي عرس عزي ملوء بملوء ارتحتي جانو حيلتات مكل خال تجراي اتيا هزب مقلي حرا خوينو حيلتات مكل خال تجراي تعويتو هزب تجراي